السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي علم الإنسان ما لم يعلم، والصلاة والسلام على النبي الأمي صلى الله عليه وسلم الذي قال: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة، وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. إخواني وأختي في الله، اليوم ألقي الضوء على فضيلة العلم، فاعلموا أن العلم نور الحياة وسبيل الخير والرفعة والمجد للفرد والأمة. به يعرف الإنسان دينه ويعيش في سلام واطمئنان مع ربي ومع نفسي ومع الناس من حولي. إخواني والعلم الأخرى كالرياضيات والأدب والعلوم وغيرها ضرورية في التعامل مع الحياة وأسرارها، وهي السبب في تقدم الطب والهندسة والمواصلات والصحافة وغير ذلك. أصدقائي، فالعلم بكل فروعه وأصنافه واجب على الأمة، وكل فرد يتخصص بما يناسب ويحبه حتى يكون من الجميع. مجتمع معلم ناهز، ولقد وزن الإسلام على العلم في مواضع كثيرة من كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له طريقا إلى الجنة، وإن الملائكة لتزع أجنحتها لطالب العلم رضا بما صنع. وقال الشاعر: العلم يرفع بيتا لا عماد له، العلم يرفع بيتا لا عماد له، والجهل يهدم بيت العز والشرف. عباد الرحمن، وقد أدرك المسلمون الأوائل مقدمة العلم فاقبلوا على دراسته، وكانت المساجد تزدحم بالعلم وتقوم بدور المدرسة والجامعة حتى نبغى من أبناء الأمة الإسلامية الشعب الديني علماء كبار في ميادين المعرفة كلها، وكانوا أساتذة الدنيا في جميع عقول العلم والمعرفة للمدة والعشرة قرون كاملة، وأنهم أخذ الأرض علما وبنى أزارته ونشر فنونه، فما أقدرنا أن نبقي اليوم ما بدأت أجدادنا من قبل في العلم والحضارة وصناعة الحياة. أكتفي بهذه الكلمات الوجيزة، وآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. माशाअल्लाह, देखिए तो किस अंदाज का हौसला है इनमें, देखिए तो किस अंदाज का हौसला है इनमें, शर्माए इन्हें देख के शम्सो। अभी जो बच्ची तकरीर पेश कर रही थी नुसरत एहसान, उनकी वालदा ने उनको 100 रुपया इनाम में दिया है। वो स्टेज पर आए और अपना इनाम ले। और उनकी बड़ी आपा मुअल्लिमा नुसरत आपा ने भी 100 रुपया इनाम दिया है। वो आए स्टेज पर, इनको भी मेरे मोहतरम हाज़रीन और हाज़िरात, प्रोग्राम इंशाअल्लाह 11 बजे तक चलेंगे। उसके बाद दुआ हो जाएगी। आप तमाम हज़रात और हाज़रीन के लिए खाने का माकूल नज़्म है, पैकेट की शक्ल में आप ज़रूर लेकर जाएं। प्रोग्राम की फहरिस्त बहुत तवील है और मेरे ख्याल से आधा प्रोग्राम भी इस वक्त पेश नहीं हो सका है। इंशाअल्लाह कल भी ये महफिल हो सजेगी
اور کل صبح سے دوپہر تک ظہر تک یہ محفل انشاءاللہ جاری و ساری رہے گی۔ آپ تمام سامعات سے بالخصوص اور جو ہمارے سامعین باہر تشریف فرما ہیں ان تمام سے نہایت ہی عاجزانہ درخواست اور گزارش ہے، جس طریقے سے آپ اس وقت نہایت ہی دل جمعی کے ساتھ تمام طالبات کے پروگرام کو سن رہے ہیں، ان کی حوصلہ افزائی کر رہے ہیں، صبح پھر تشریف لائیے تاکہ ان طالبات کے پروگرام آپ سن سکیں، ان کی حوصلہ افزائی کر سکیں۔ یقیناً آپ کی موجودگی ان طالبات کے لیے حوصلہ افزا ثابت ہوگی اور آپ کی موجودگی سے اس ادارے کو بھی فائدہ ہوگا اور ان طالبات کو اپنے مستقبل طے کرنے میں شاید یہ مددگار ثابت ہو۔ اس لیے میں پھر دوبارہ گزارش کرتا ہوں تمام سامعات سے جو باہر سے تشریف لائی ہیں، خواتین اور وہ مرد حضرات، تمام بزرگ حضرات اور نوجوان جو باہر تشریف رکھتے ہیں، آپ پھر دوبارہ کل صبح تشریف لائیے اور اسی دل جمعی کے ساتھ تشریف رکھیے۔ ہمارے اکابر علماء جن کے نام اشتہار میں آپ نے پڑھے ہیں اور مائک سے آج سنے ہیں آپ نے، وہ سبھی علماء کرام کے ایمان افروز خطاب بھی ہوں گے انشاءاللہ۔ ان کے بیانات سے ہم اپنی قلوب کو مزین و مدلہ کریں گے اور ہمارے اندر تازگی پیدا ہوگی۔ میں اس پروگرام کے آرگنائزر سے گزارش کروں گا کہ پروگرام کو مختصر کریں اور 11 بجے پروگرام کو ختم کریں۔